ہے ماشاءاللہ جوانی ماشاءالله ټیټه اه معلومه چې انت کم مزه بوره غته شغن داسه ماشاءالله دا سمزه تک آورنا جوان ماشاءالله هاو اوانی بنف داسه ماشاءالله ټیټه بوره هم بسم الله الرحمن الرحیم سنگتاک براوی ٹی وی ناس پوسکنو پروگرام سے تو سکندر براوی نا سلام قبول مرے سنگتاک یہ نو مولٹیوٹ داسا نن داڑے براوی تا جتا جتا ہرا خوراکا کریر ہمیں خوراکاتی داڑے سنگتاک تیار کرور اور نمیں بنفور کہ دا خوراکا امر تیار بر رہا تو اولی کو خوراک ہرا دن نن داڑے تیار کننگٹیون اور ماہی چا ماہی چے جوڑ کننگ نا بھلو طریقے کار اسی اول تو دا اس مشین سیٹ جوڑ مرے چونکو مشین سے او دے کھٹا تفیرا مال اور ننے یاد چونکیٹی نن خنانا دس مشین تو نن تو دا وقت اف نن ماہی چے ہے سنن لیکن او کانا پدنا گڑا کو او دے تیار امر کیرا او گڑائے نن میں نشان تو ننے تو ورنا ہے محمد یونس اونا تعلق ہننا کا مولتوں نے تو محمد یونس مینگل اینوں میں نشان ہے تو کہ ماہی چے امر تیار مریں گے. اچھا جناب تو دا خاخر لگانے دا سا ماہی چاک تیار اندہ دیگڑی ٹشا اس ماہی چاہتی جیو واسی کا مدیگڑ شاہ ہوتا ہاں ہاں ہتا ہورن تا امرو ماہی چو ماشاء ہوتا اچھا ملتا دامو انتا مشین آخر سے جوڑ کے چونکو مشین آر سے رہتا دا کھٹا تا پھر مشین کھٹا تا پھر مشین ہر سے مشین ہر سے ہمو ماہی چے جیو دان اچھا دا سا دیگڑی ٹشا ہوستا جیو دا سا دیگڑ شاہ ہوتا ماشاءاللہ چلو شاتا دیگڑو تو سنگت آگ دا ماہی چے تیار منی گٹی ننا سو بنا اسی ناشتس کریں نون دا ہنو سن ڈبل ناشتہ مرو ایرٹمی کو ناشتہ مرو اور تبا واہ واہ دا سا دیر شاہ ستا آخ دا تیسی کیم بسوڑ تخیصوں گا اچھا دا دیر شاہ نا ضرورت مفق دیر شاہ پن دا ہاں جیو دا با ننی خبر متا نہیں کہ دا سا ہنو بھی سکتا دا خوشنگ پر اور آخ ایلی پنا تو شین کے عرصے نکھا ہاں تو سنگت آگ دا خبو کہ دیر شاہ تا نہیں تا بغیر دیران کرے دا مچی اند کیک تا گرم کیک باسن فیکتا باس فنگا رنگ تا بدل مری کوڑے ہاں پوش کم مری رہا اچھا گوڑا اوڑے رنگ تا بدل مری جی اور رنگ تا بدل مری پوش کم مری رہا ہاں اوڑا پت گوڑا اند کروس پدا سی کشوڑ یا کشاہ گوڑتا ہاں پدا گوڑا سیت شاہ گوڑ اچھا پدا گوڑا مائے چا شاہ گوڑ واہ بھلو مانا طریقہ سے ہاں جیو دا چینو سی ایرا شار والا ہے وہ تو انہوں تیار ہے مالا ہاں او تیار ہو بس مل لکھ دا تو یونس بابا جوڑ کرنگے کہ یہ ماہی چننے کی ابا ہورستا گا مو خوشم پس یونس جان ماشاءاللہ کوشش کرنگے ٹیے کہ ماہی چی جوڑ مرے وہ سنگت آگ دا کرے ماہی چی جوڑ مننگے ٹیے دادی اخر ٹیم دہنتی خوئی تمیک دانا بس دا تینا دار پوش کو مصر گوڑا بس اچھا پوش کو مصر گوڑا ختم دھانے رہتا جیو ماشاءاللہ رنگ تا مانا بدل مست چلو تو چلو دا سہورنا کی پوش کو مرے نا سمچی رنگ تم اچھا ہاں خز بدل مسونے میں جیو دا او کڑک مر رہا نا جیو میرا ویٹ پارتا سینکٹ جیو دادی پائے سینکٹ کرو یہ اچھا سینکٹ دادا تو سینکٹ کے رہتا جیو ماشاءاللہ ہاں داسا سینکٹ کرنے اس داسا داسا دادی یا کسی کشوی پلیٹ شاول اچھا واہ بھائی واہ ماشاءاللہ
तो दास संगताक दादे के असी के हन बारुन अंत करेर ता बारुन कर खाखराती खारता सिंकुट करेर ता दास वल्ला दीरट वो के अखसो तकलीफस अखसो ख्वारी सरे जा मकामिया तो दास वल्ला बिल्कुल सादा दीरटी दाते वल्ला बासफो गरम करोड़ता मचर ओ बादा बाय त हल्कु शात वेस्त मचदांत दीकता जोश केर गुड़ा शाग अच्छा दीर जोश करो गुड़ा शागोस्त जी उदार बाई तले उदार के गेस तो पेश नहीं पड़े हाँ, उदार लार के चलो ओड़ा पद गुड़ा शागोस्त ओड़ा पता चलो जूक यार नना के सो सफा दसा बिंगुनी ना हाल मसुने माशाअल्लाह दास दे खाखर तो बेटाइट मस आओ दास हमारी चलो मोनी अल्लाह मोनी निशाने तो उनके दी तलार करे अच्छा वाह जी आओ दास लार करेंगे दास शागोस्ता दास शाग से माशाअल्लाह वाह भाई वाह दादे सी 800 यप अच्छा अच्छा वल्ला ढक्कन इतर हुई है कहीं तो मचलो ही दाड़ अच्छा दादी सिले ओ अंधूर करे वा उर करे दा उर के कसी का नो तो ही ना हाँ दादी वैरायटी अंधूर कनिंग पारा या उर के हाँ ना उर के लर कनिंग हूर कनिंग उर करे तो संगताक दासा नननो समझिने के बास खोड़क बसरो ननन माही चे कुनिंग ना हूर करे नी लहर करे नी ना सहुरिन तो संगता अखा टाइम पर दाने रहता ना दड़फो ये दादे अच्छा वल्ला दा दड़फो ये दाना शोलो ये दादी ती शोलो ये अल्लाह दा अखा अंता हिसाब आको तो संगताक दा दीरे ता शोले रा वल्ला दीर ना जागा चावक दा सा सीवीएस शागोरता ना सीएस वाह भाई वाह अरे वो कहना सीढ़ा ध्यान ना खाना खरी अली हाँ अली हाँ शुक्र दा सहुर अच्छा दा सवालांत किसे था दादे कर शागे बता अच्छा 80 वाला सी शागोर सेटी सीते शागे हाँ बाबा बल्लू उस्ताद या 80 सी शागा समेटी ते खासा था हाँ खरीद मफक है हाँ जी हाँ वाह उन मंदिर के बाद भाई वाह खानेंगे एक जबरदस्त हाँ बस तैयारी इस भल्लो के ना कुनिंग ना दास तैयारी कबू हाय हाय दास हाय सीते हाय ते शागे ना बाकी तैयारी वाह मचे सीते लार के दास अब दास अंत के सीते शाग हुई दास अच्छा दास सीती शायसा जी हाँ अखा शायसा न समझ के बजा चटांग मोंदा का- दा इंतना माय छ ना जी ठीक हाँ तो संगदाक दासी दास शागिंग आने और दास वल्ला दासी गरम करो उसमें चिट जी हाँ दास गरम करो थोड़ा माय छ शाग दास सी गरम मर वल्ला दा माही च ओड़े तमो ओड़ा पद उम्मीद के ना उम्मीद है ना दे के दास तैयार मारो तैयार मारो हम्म। तैयार हम पता संगत आग तूलोर हाय हाय माय चाय कोनोर वाह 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 माशा दुआ करो दुआ करो दुआ करो माही च कुनेन लाडीनन माही च कुनेन वक्त गेनन माय चा कुनेन मालतो माय चा हाय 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 हो हाय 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 नात्यावरती जाण कोणी शाग हुई था नाफ्ते दादा सबो की दा संगता को बो वल्ला दा शाएंगे दा बल्लो अस देगड़ियां एलो देगड़ी टी एलो देगा एलो दा भल्लो ख्वारी से जी हाँ दा करे ओड़ा महालो हरा जोड़ करनी त मशीना ओम भलो तकलीफ से लेकिन दा का ना मखलूक केक त एंजॉय की रे कुनी रे
ناٹی بل داڑی فائدہ مند رہے ہاں فائدہ اچھا داڑی ایدا تا خاص ہندا اگڑا ایدا تا زیادہ داڑ خاص کرن نہ دے ہاں تیار مر اینگا نماز خوانہ واپس بسور اڑا سو بنا گڑ نماز ہم بسور اول مائی چے کونے ہائے ہے ارورا ٹی مائی چے خلے را خدا گڑ کھر ارورا عید نما عید مبارک کیے تیرا واہ بھائی بس سنگتا بس تیاری کبو بس مائی چ تیاری دوتی تینا باتی تینا سلبو او مزہ سا اچھا دان دیر شاو تا دیرم شاہ ستا مجھے تاکہ ہوشم پس ہاں لیو تھا تا کوشش اچھا دان تے صحیح بورے دا بورے دا دا بورے شاہ وڑتا بس بورا گڑاس مچی شاستا جی او او اندے ننم کنین بیمارا جی او واہ واہ صحیح ہے دا بورا تمہ ہے نا ماشاءاللہ سنگتاک نن خاص فرمائش کریں بورا مچی شابو نن کہری بورا باس کمپنا تو دا کرے انت نالک مولا والا کرے نا ہنو بورا شارا چاٹی دا گڑا تیٹی ہنو شارا داڑے پورا نا فیکٹری ہوتا ہوتا ہنو لگے کہ بورا نا سندھ خوڑ کے کمون برے بورا نا آقا ودی مرے ماشاءاللہ ماشاءاللہ ہوا دا ساراڑے حساب اکثر مسور بس فل کیب کرے نے اچھا یار مننگ تا واہ بھائی واہ وہ سمتا کہ دا مائی چے دون تیار مسنے بورم شائنگا سیم شائنگا ہر گڑا حساب اک برابر مسور دا سب سن کنو کو بندق مرے کے کنیر دا دا صدا دے افوئی واہ بسم اللہ چلو سیندا دے دا صافی نہ کانا کے کنین تا تو سنگتاک دانا نا نا مائی چھتے مائی چ مس تیار اچھا دا سانت کرو سنگ دا تے شاغے نیٹن واہ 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 باز انتظار کرے ہاو سنگتاک مچ مسنو ہائے ہائے مولٹس پیش تنگی کی یہاں تا زیباو ماشاءاللہ بورا کا تل بورا سنگ تا زیادہ بورا کنے را اچھا دانا زیام شائن کی نا بورا اگر آو واہ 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 بھائی واہ ماشاءاللہ تو دا سنگتا کو ننا تیارو بورا دا دے ہائے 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 پلیٹ صدا پین آو سین کمو بسم اللہ الرحمن واہ سی واہ دا سنگتا دا ستینا ماہی چے کنیر ہائے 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 واہ بھائی واہ دانا بورا بالکل کم میں ارے اچھا بورا ہاں کنا حساب اٹ نم شابو شابو بورا نم تینا بورا ہاں نم تینا ٹی بورا شابو ماشاءاللہ دا سنگت اک بورا شارا دا سکمو دا ناسو واہ ہائے ہائے ماشاءاللہ جوانی ماشاءاللہ ٹھیٹھی ہاں معلوم ہے انت کم مز دا بورا کا تے شاغن دا ماشاءاللہ دا سمجھے تک آورنا جوانی ماشاءاللہ آو آوا نی بینف دا ماشاءاللہ ٹھیٹھی بورا ہم ہاں اس صفا زیبا ٹھیٹ فل گڑا آوان دادے انت شابہ سیتی رہتا ہے یا انت کی رہتا ہے امبر شابا سیتنا تا مال وینت کرے کا بورا شاتا ویسو صدا شان تا دا شابا سیتنا تا ہاں اچھا بورا ایلی بورا مری ہاں مولا والا تی بورا مری اللہ بس بورا بس گڑا سیتا یارا کنو کنیر گڑا پتی زیادہ بورا زیادہ اے چلو ماشاءاللہ ماشاءاللہ سنگت آگ دسا ایم کنے واقعی ان گناس کریٹ تو داسا ننم کنے نورینا ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم یا اللہ خیر واہ واہ یونس جان زبردست زبردست ماشاء سائن بس ہی تا جلفو آج اس پائے کا جائے ایڑے ناشتہ کریں دا ناشتہ مسکا بہت زبردست تو کنے امید ایک سنگت آکن میں دا براوی تا
خوش برو دانا طریقے ہم ہیل کر رہے ایلو سنگت آگم تینا جاگا تا دادے کرو رے کنو رے دا جانو صحت مندو گڑا سے مشینہ کرے ہمو دائس کام مشینہ ملی رہا تینا مشینہ تا دا بازار نالا مائی چاہتے ہرے رے او خس دا خس طاقت یو فس دا کرے تینا دورنا جوڑ کرو کا داٹی برکت ارے طاقت ارے ہر حساب ارے تو دافتی جوڑ کبو عید سیا پین خوشی سیا کمبو او ننے دینا دعا تیٹی یاد کبو براوی ٹی وی لائک کبو نما بھاز بھاز مہربانی